كلمات الشاعر محمد الدهيمي، أداء ماجد فارس. أخويا يا الله على طيب خواتهم يعين، يفعلون الطيب وانا اللي يبلاش بثمانه. كل ما جالي لزوم اللي هم حاضرين، ما اذكر اللي في الشدايد قاعد تنشد عنه. أخويا يالله على طيب خوتهم يعين، أخويا يالله على طيب خوتهم يعين، يفعلون الطيب وانا اللي يبلش بثمانه. كل ما جالي لزوم اللي ياهم حاضرين، ما اذكر اللي في الشدايد قاعد تنشد عنه. ان فعلت الطيب معهم لي تسديد دين، وان عجزت ركبت سيا على سرج حسانه. امتحان اللي من الله رب العالمين، غارق في واجباته وعمري كم سنة. بنصحك يا الغانم اللي تحب الغانمين، كان قلبك من تعداه بالطيب غبانه. لا تخلي كل اصحاب ناس طيبين، حط منهم قسم تقدر تصير اطيب منه. قسم فيهم طيب لكن ما هم نادرين، واعرف المحتاج منهم للعون وعنه. واذكر ان الله بالخير يجزى المحسنين، من فتح له باب رحمه فلا تنشد عنه. واذكر ان الله بالخير يجزى المحسنين، من فتح له باب رحمه فلا تنشد عنه. أخويا يالله على طيب خوتهم يعين، يفعلون الطيب وانا اللي يبلش بثمانه. كل ما جالي لزوم اللي ياهم حاضرين، ما اذكر اللي في الشدايد قاعد تنشد عنه. ان فعلت الطيب معهم لي تسديد دين، وان عجزت ركبت سيا على سرج حسانه. امتحان اللي من الله رب العالمين، غارق في واجباته وعمري كم سنة. بنصحك يا الغانم اللي تحب الغانمين، كان قلبك من تعداه بالطيب غبانه. لا تخلي كل اصحاب ناس طيبين، حط منهم قسم تقدر تصير اطيب منه. قسم فيهم طيب لكن ما هم نادرين، واعرف المحتاج منهم للعون وعنه. واذكر ان الله بالخير يجزى المحسنين، من فتح له باب رحمه فلا تنشد عنه. واذكر ان الله بالخير يجزى المحسنين، من فتح له باب رحمه فلا تنشد عنه. واذكر ان الله بالخير يجزي المحسنين، من فتح له باب رحمه فلا تنشد عنه.